نەلىك دېگەنلىك دېگەندەك گەپلەر بولاتتى-دە. ئەمدى what nationality are they دېگەندىكى they دېگەن نېمە دېگەن گەپتى؟ ئۇلار دېگەن گەپ. يەنى ئۈچىنچى شەخسنىڭ كۆپلۈك تۈرى. They، ئۇلار. What دېگەن نېمە؟ Nationality. Nationality دېگەن گەپ nation دېگەن گەپتىن كەلگەن. Nation دېگەن گەپ مىللەت، دۆلەت، ئۇلۇس دېگەن گەپلەر بولىدۇ دېگەن گەپ. ئۇلۇس دېگەن گەپ. Nationality بولسا دۆلەت تەۋەلىكىمۇ بولىدۇ، مىللەت تەۋەلىكىمۇ بولىدۇ. What nationality are you دەپ سورىسا، سېنىڭ مىللىتىڭ نېمە دېگەن گەپمۇ بولىدۇ، سېنىڭ دۆلىتىڭ نېمە دېگەن گەپ بولىدۇ. سەن what nationality are you دەپ سورىسا، سەن قايسى مىللەتتىن دېگەن گەپ. يەنى ئۇيغۇرمۇ؟ ئۇيغۇرسەن. What nationality are you? Are you? سەن قايسى دۆلەتتىن دېسە، مەن ئۇيغۇر دۆلىتىدىن دېسەڭ بولىدۇ. What nationality؟ Nation دېگەندىن كەلگەن سۆز. ئەمدى ئىككىنچى قارىساڭلار، where. Where do. Where دېگەن قەيەر دېگەن گەپ. Do. ئېرىدەنچ پېئىل they، ما come بىلەن بىرلىكتە كېلىدۇ. Do come. يەنى مۇشۇ do، مۇشۇ come نىڭكى ئېرىدەنچ پېئىلى. ئەمدى come دېگەن كەلمەك دېگەن گەپ. Where do you come? سەن نەدىن كەلدىڭ دەيدۇ. From دېگەن دىن، تىن دېگەن گەپ. From. سەن نەدىن كەلدىڭ؟ نەدىن كەلدىڭ؟ سەن نەدىن دېگەندەك. ئەمدى ماۋۇ پېئىللىق شەكلى، بىپېئىللىق شەكلىنى ئۆگىنىپ بولغانتۇق بىز. Where are you from? Where are you from دەپ. Where are you from دەپ ئۆگىنىپ بولغانتۇق. I am from بىر نېمە، بىر نېمە دەپ. I am from Kashgar, I am from Uyghur, I am from Turkey دېگەندەك. ئەمدى ماۋۇ پېئىللىق شەكلى. پېئىللىق شەكلى. Where do you come from دەپ سورىساڭ دېگەن گەپ. Where do you come from? سەن نەدىن كەلدىڭ دېگەندەك. ئەمدى بۇ يەردە سەن قايسى دۆلەتتىن كەلدىڭ دەپ قويۇپتۇ، بۇ دۆلەت دېگەن مەنا چىقمايدۇ بۇنىڭدا. سەن نەدىن كەلدىڭ دېگەن گەپلەر بولىدۇ شۇ. سەن نەدىن كەلدىڭ دېگەن گەپ. ئۇ دۆلەتنى قاراتمايدۇ. مەسىلەن، قەشقەردە ئىككى ئادەم تونۇشۇپ قالغان بولسا، سەن نەدىن كەلدىڭ دېگەن بولسا، مەن قەشقەرنىڭ ما يەردىن كەلدىم يا مارالبېشىدىن كەلدىم ياكى يېڭىساردىن كەلدىم ياكى يەكەندىن كەلدىم دەيدۇ. ئەمدى ئۈرۈمچىگە بارغاندا نېمە دەيدۇ؟ Where are you from دېسە، ئۈرۈمچىگە بارغان بولسا، مەن ئاقسۇدىن كەلدىم يا قەشقەردىن كەلدىم دەيدۇ. ئەمدى يەنە گوجيا دەپ قويۇپتۇ مانا خىتايچىدا. بۇ گوجيا دېگەن گەپ يوق بۇ يەردە. يوقنى مەن ئېيتىپ قويۇپتۇم بۇ يەردە. Nation دېگەن، nationality دېگەن گەپ دۆلەت تەۋەلىكى دېگەن گەپ بۇ، توغرا. ئەمدى بۇنىڭ سۆزلۈكلىرىگە بىر قاراپ ئۆتىلى. سۆزلۈكلىرىدە نېمىلەر باركەن؟ سۆزلۈكلىرىمۇ خېلى يامان ئەمەس سۆزلۈك بار، خېلى ئالتە، بەش، 11 سۆزلۈك باركەن. بىرىنچى سۆز نېمە ئىكەن دېسەڭ، the، the US دەيدۇ. The USA دېگەن گەپ. ئەسلى A چۈشۈپ قالغان ئەمدى. A چۈشۈپ قالغان. The USA دەپ. The USA دەپ ئىشلىتىدۇ ئەمدى. The US دېگەن دەپمۇ ئىشلىتىدۇ ئەمدى. The US. The USA. تولۇق نۇسخىسى، تولۇق ئاتىلىشى the USA دەپ ئىشلىتىدۇ. يەنى بۇ نېمە دېگەن گەپ؟ The United. The دېگەن گەپ شۇ، بۇ دېگەن گەپ، يەنى كۆرسەلماش. ئېنىق، ئېنىق، ئېنىق ئارتىكىل. مەسىلەن، the sun، the month دەپ ئالىمىز. قۇياشنى، ئاينى كۆرسەتكەن ۋاقىتتا. ئېنىق ئىسىملارغا مۇشۇنى ئىشلىتىمىز. US دېگەن گەپ، U دېگەن گەپ United نىڭ قىسقارتىلغان باش ھەرپى، U، United. مەسىلەن، ئۇيغۇرلار تەشكىلات قۇرسا بىر نېمە يۇنىيەن، ئۇ يۇنىيەن دەپ قۇرغان بولۇپ كەتتىغۇ ھازىر. ئۇ بىرلەشمىسى، بۇ بىرلەشمىسى دېگەندەك ئىسىملار بىلەن. ئاشۇنىڭدىكى يۇنىيەننىڭكى يۇنايتېد دېگەن، يۇنايتېد دېگەن گەپ بىرلەشمە دېگەن گەپ. بىرلەشمە، بىرلەشمە. ستېيت، S دېگەنچە ئۆتسەڭلار، ستېيتس. ستېيتسنىڭ قىسقارتىلمىسى. ستېيتس. ستېيتسنىڭ قىسقارتىلمىسى. ستېيتس دېگەن گەپ شتات، شتات دېگەن گەپ، شتات. شتات. ستېيت. شتات دېگەن مەنىسى بار. ئەمدى the United States دېگەنچۇ بىرلەشمە شتات دېگەن گەپ. بىرلەشمە شتات. ئەمدى ستېيتسنىڭ باشقا مەنىلىرىمۇ بار بۇنىڭكى. مەسىلەن، ئەھۋال، ھالەت، سالاھىيەت، مەرتىۋە، ئورۇن دېگەندەك مەنە. بۇ يەردە ئورۇن دېگەن مەنە كەلگەن. بىرلەشمە ئورۇن دېگەن. بىرلەشمە ئورۇن، بىرلەشمە شتات، شتاتلار قارىتىلىدىغۇ شۇ. Of America دېگەن گەپ. يەنى the US دېگەن تولۇق ئاتىلىشى the United States of America دېگەن گەپ. يەنى ئامېرىكا بىرلەشمە قوشما شتاتلىرى دېگەن گەپ. ئامېرىكا بىرلەشمە قوشما شتاتلىرى دېگەن گەپ. ئەمدى ئىككىنچى سۆز قارىساڭلار، برازىل دەيدۇ. برازىل. برازىل دېگەن گەپ برازىلىيە دېگەن گەپ. برازىلىيە. برازىل، برازىلىيە. ئۈچىنچى سۆزچۇ؟ ھوللاند. ما برازىل دېگەن گەپ برازىل دەپ تۇرساڭ. برازىل، برازىل، برازىل. بەك ئا چىقىپ كەتمەيدۇ. مانا برو، برا دەپ چىقىپ كەتمەيدۇ. برازىل، برازىل. بىراز توم، بىراز توم ئا چىقارساڭ بولدى. برازىل، برازىل. ئۈچىنچى سۆزچۇ ھوللاند. ھوللاند دېگەن گەپ نېمە؟ گوللاندىيەغۇ دەيمەن. ھوللاند دېگەن گوللاندىيەغۇ دەيمەن. ھوللاند، ھوللاند. ھوللاندا، ھوللاندا دەپ ئالدىغا تۈركچىدە ھوللاندا دەيدۇ، ھوللاندا دەيدىغۇ دەيمەن. ھوللاند دېگەن گەپ ئاشۇ نېمە؟ گوللاندىيە دېگەن گەپ، گوللاندىيە، ئۇيغۇرچىدا گوللاندىيە دېگەن. ئىنگلەند دېگەن گەپ ماۋۇ ئەنگلىيەنى كۆرسىتىدۇ، ئىنگلەند. ئەنگلىيەنى كۆرسىتىدۇ، ئىنگلەند. ئىنگلەند. يەنى ئەنگلىيە دېگەن گەپ. فرانس. فرانس دېگەن گەپ نېمە؟ فرانسىيە دېگەن گەپ، مانا فاگو دەپ. فرانسىيە. فرانسىيە. فرانس. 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 ئىنگلەند. فرانس. فرانس. گېرمانىيە دېگەنچۇ؟ جېرمىنى دەيمىز. جېرمىنى. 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 ما جى ئوقۇلدى. گىر، گى ئوقۇلمايدۇ. جى. ما جېرمىنى. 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 ئەمدى ما ئوڭ تەرەپكە كەلدۇق. ئىتالىيە دېگەننى ئىتلى دەيمىز. ئىتلى. ئىتلى دەيمىز. ئىتلى. ئىتلى دېسەڭ توغرا چىقىدۇ. ئى، ت، ت. بەك تى ئەمەس، ئىتلى ئەمەس. بىراز تومراق ت دەيمىز. ئىتلى. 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 دەپ يەردە تى تىزلامايدۇ. ئىتلى. ئىتلى دېگەن گەپ ئىتالىيە دېگەن گەپ. نورۋېي دېگەن گەپ نورۋېگىيە دېگەن گەپ. نورۋېي. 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 رۇسىيە دېگەن گەپ راشيا. راشيا دېگەن گەپ يەنە رۇسىيە دېگەن گەپ. راشيا. ئا، ئا ئوقۇلدى، را، را ئوقۇلدى. راشيا. راشيا دەپ بولدى. بۇنى رۇسىيە. بۇنى رۇسىيە، رۇسىيە دېسەڭ، رۇسىيە دەپ ئوقۇمايسىلەر. راشيا دەپ ئوقۇيسىلەر. راشيا. راشيا. ئەمدى ئىسپانىيە دېگەنچۇ؟ سپەين دەيمىز. سپەين. سپەين، ئىسپانىيە. ئىسپانىيە. سپەين. سپەين. ماۋۇ سۋېدېن دېگەنچۇ؟ سۋېدېن دېگەن شىۋېتسىيە، شىۋېتسىيەمۇ؟ شىۋېتسارىيەمۇ؟ شىۋېتسىيەمۇ؟ ئىشقىلىپ سۋېدېن. سۋېدېن. ئاشۇنى بىلىۋالساڭ، ئىسىم بۇ، دۆلەتنىڭ ئىسمى بۇ. ئەمدى بۇنىڭغا بۇنداق دەيدىكەن، ئەمدى مەسىلەن، ئامېرىكىلىق، بىرازىلىيەلىك، گوللاندىيەلىك، ئەنگلىيەلىك، فرانسىيەلىك، گېرمانىيەلىك، ئىتالىيەلىك دېگەنلەرنى نېمە دەيمىز دېسەڭلار، ھازىر مەن دەپ بېرىمەن. The USA دېگەن گەپ ئامېرىكا، ئامېرىكا دېگەننى بىلدۈرىدۇ. ئەمدى ئامېرىكىلىق دېگەننى نېمە دەيمىز؟ ئامېرىكان دەيمىز. ئامېرىكان دەيمىز. ئامېرىكان. ئامېرىكا، ئامېرىكان. بىر ئاخىرغا ھېلىقى، مەسىلەن، ئامېرىكا دېگەندىكى ئاخىرىدا CA، يەنى كا بىلەن توختايدۇ. ئەمما ئاشۇنىڭغا بىر ئىننى قوشۇۋەتسەڭلار، ئامېرىكان بولدى دېگەن گەپ. ئامېرىكان، يەنى ئامېرىكىلىق دېگەن گەپ. ئامېرىكىلىق. ئەمدى برازىل دېگەنچۇ؟ برازىل. برازىلىيەن دەيمىز. برازىل. ئاخىرىدا ئىنىڭ كەينىگە I، A، N نى قوشساڭلار، برازىلىيەن بولدى دېگەن گەپ. برازىلىيەلىك دېگەن گەپ. برازىلىيەن. ئەمدى بۇ برازىلىيەن دېگەن گەپ برازىلىيە تىلىنى كۆرسىتىدۇ. برازىلىيە تىلىنى كۆرسىتىدۇ. ئەمدى ئىنگلەند، ھوللاند دېگەننىڭچۇ؟ ھوللاند دېگەننىڭكى داچ دەيدۇ. داچ. يەنى T، O، D، A، D، U، T، C، H. داچ. يەنى داچ دېگەنچە گوللاندىيە تىلى، گوللاندىيەنىڭ بىر نېمىسى ئىكەن بۇ. ئىنگلەند دېگەن گەپ ئەنگلىيە، بۇنىڭ تىلى نېمە؟ ئىنگلىش. ئىنگلىش. ياكى نېمىسىمۇ؟ ئىنگلىش بولىدىغان گەپ. ئىسمى، مىللىتىنىڭ ئىسمىمۇ ئىنگلىش، مەسىلەن. ئەنگلىيەلىك دېگەن. ئىنگلىش دەپ سورىسا، ئىنگلىش دەپ سورىسا، ئەنگلىيەلىك دېگەن بولىدۇ. ھەرگىز ئامېرىكىلىق دېگەن بولمايدۇ. ئىنگلىش دەپ دېسە، ھە، بۇ ئەنگلىيەلىككەن دەيمىز. ئامېرىكىلىق دېگەن. ئامېرىكىلىق، مەن ئامېرىكىلىق دېسە، ئامېرىكان دەيدۇ. فرانس. فرانس دېگەن فرانسىيە دېگەن گەپ. ئەمدى فرانسىيەلىك، فرانسۇز تىلى دېگەننىچۇ؟ فرېنچ دەيمىز. فرېنچ. ئاخىرىدىكى ئاشۇ ئى تاشلىۋېتىپ، ئاشۇنىڭ ئورنىغا H نى قوشساڭلار، فرېنچ بولىدۇ دېگەن گەپ. فرېنچ. يەنى فرانسىيەلىك، فرانسىيە تىلى دېگەن مەنىلەر بولىدۇ. ئەمدى جېرمەن. جېرمىنى دېگەنچۇ؟ جېرمىنى دېگەن گېرمانىيە دېگەن گەپ. ئەمدى گېرمان تىلى، گېرمانلىق دېگەنلەرنى دېگەندە جېرمەن دەيدۇ. جېرمەن. ئاشۇ، ئاۋۇ، Y نى تاشلىۋەتسەڭلار بولدى. Y نى تاشلىۋەتسەڭلار بولدى. Y نى تاشلىۋەتسەڭلار، جېرمەن دېگەن گەپ شۇ. گېرمانىيەلىك، گېرمان تىلى دېگەن گەپ. ئىتلى. ئىتلى، ئىتالىيە دېگەننىڭچۇ؟ ئىتالىيەن دەيمىز. مەسىلەن، مانا برازىلىيەندىكى ئاخىرىدىكى، ئاخىرىدىكى برازىلنىڭكى ئاخىرىغا I، A، N قوشتۇققۇ. ئەمما Italian دېگەندىكى Italy دىنكى Y نى تاشلىۋېتىپ، ياكى Y نى I غا ئايلاندۇرۇپ، I غا ئايلاندۇرساڭ بولدى. ئايلاندۇرۇپ چۈشىنىۋالساڭ بولدى. Y نى تاشلىۋېتىپ ياكى Y نى I غا ئايلاندۇرۇپ، A، N نى قوشساڭلار، Italian بولدى. بۇ ۋاقىتتا ئەمدى Italy دېمەيمىز، Italian دېمەيمىز، ئەمدى Italian دەيمىز. Italian. بۇ ۋاقىتتا تا ئوقۇلدى ئەمدى. Italian. Italian. ئەمدى Norway دېگەن گەپ نورۋېگىيە دېگەن گەپ. ئەمدى نورۋېگىيە تىلى، نورۋېگىيەلىك دېمەيمىز، Norwegian دەيمىز. Norwegian. بۇنىڭدا جىق ئۆزگىرىش بار، ھە؟ Norwegian. بۇنى ئۆزۈڭلار نېمە دەپ ئىزدەپ باقساڭ بولىدۇ. Norwegian. Russia. Russia دېگەن رۇسىيە دېگەن گەپ. ئەمدى رۇسىيەلىك، رۇس دېگەننى نېمە دەيمىز؟ Russian دەيمىز دېگەن گەپ. Russian. Russian. A نى تاشلىۋېتىپ، ئاشۇنىڭ ئورنىغا I، O، N قوشساڭلار Russian دېگەن گەپ. رۇسىيەلىك دېگەن گەپ. Spain. Spain دېگەن ئىسپانىيەلىك دېگەن گەپ. ئەمدى ئىسپان تىلى، ئىسپانلىق دېگەننى دەيمىز، Spanish دەيمىز دېگەن گەپ. Spanish. Spanish. ئاخىرىغا، بۇمۇ جىقراق ئۆزگىرىدۇ. بۇمۇ Spain دىكى A نىڭ، A بىلەن N نىڭ ئارىسىدىكى I چىقىپ قالىدۇ. ئۇنىڭ كېيىن E، S، H قوشۇلدى. Spanish. Spanish دېگەن گەپ ئىسپان تىلى دېگەن گەپ. ئىسپان تىلى. Sweden دېگەنچۇ؟ Sweden دېگەن گەپ. شۋېتسىيەمۇ شۇ. ئاشۇ قىلىپ. بۇنىڭكى Swedish دەيمىز، ھە؟ Swedish. Swedish. ئاخىرقى E، N چىقىپ قېلىپ، I، S، H قوشۇلدى. Swedish دېگەن گەپ. ئاشۇنىڭ تىلى، ئاشۇ ئادەم دېگەن گەپ. مەن بۇ قايسى دۆلەت ئىكەنلىكىنى ئۇقمىدىمچۇ بۇنى. Swedish دېگەن شۋېتسىيەمىكىن ئاتام؟ بىر قېتىم ئوقۇيسىمەن. The US, the US, Brazil, Brazil, Holland, Holland, England, England, France, France, Germany, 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 Italy, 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 Norway, Norway, Russia, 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 Spain, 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 Sweden, Sweden, Sweden. Turkey، تۈركىيە، تۈركىيە دېگەن تۈرك، تۈركىيە دېگەن گەپ. Turkish دېگەن شۇ تۈرك مىللىتى، تۈرك تىلى دېگەن گەپ، Turkish دېگەن. ئاخىرىدىكى E، E نى تاشلىۋېتىپ، I، S، H قوشساڭ بولىدۇ. مانا ئۇيغۇر دېگەن گەپ ھەم دۆلەت نامى بولالايدۇ، ھەم مىللەت نامى بولالايدۇ، ھەم ئۇيغۇر تىلى بولالايدۇ. بۇنىڭدا ئۆزگىرىش يوق. ئۇيغۇر، ئۇيغۇرىش دەپ باشقا قوشمايمىز. ئۇيغۇر دېگەن ھەم دۆلەت نامى بولالايدۇ، ھەم مىللەت نامى بولالايدۇ، ھەم ئاشۇ ئۇيغۇر تىلىنى ئىپادىلەيدۇ. خىتاي دېگەننى، خىتاي دۆلىتى دېگەننى China دەيمىز. خىتاي تىلى دېگەننى Chinese دەيمىز. Chinese. خىتاي تىلى دېگەننى Chinese دەيمىز. ئەمدى ياپون دېگەننىچۇ Japan دەيمىز. ياپون تىلى، ياپونلۇق دېگەننى Japanese دەيمىز. ھە، بۇ قازاق، قىرغىزلارنىڭكى ئوخشىمايدۇ. قازاقىستان، يەنى قازاكىس دەپ بۇنى تىلىنى ئايرىم دەيدۇ. قازاق دەپ ئۆزىنىڭ تىلىنى بىلدۈرىمىز. شۇنىڭ بىلەن بۇنىڭ دىيالوگلىرىنى كۆرۈۋېتىلى. دىيالوگدىن دەپتۇ، what nationality are they? Why, where do they come from دەيدۇ. ئۇلار قايسى دۆلەتلىك؟ يەنى ئۇلارنىڭ دۆلەت تەۋەلىكى نېمە؟ ئۇلار نەدىن كەلگەن؟ دېگەندەك. لېكىن ئاندىن I am American دەيدۇ. I am American. I come from the US. I come from the US. He is Brazilian. He is Brazilian. ئەمدى he is Brazilian دېگەن گەپ برازىلىيەلىك دېگەن گەپ، ئەمما برازىلىيەلىك ھەم تىلنى بىلدۈرىدۇ، ھەم بۇ يەردە دېدىمغۇ، Brazilian. He comes from Brazil. He comes. نېمىشقا comes ئالدىم يەنە دە؟ چۈنكى he ئۈچىنچى شەخستىن كېيىن پېئىللار، ئۈچىنچى شەخستىن كېيىن پېئىللارنىڭكى كەلگەن ۋاقىتتا بىر S قوشۇمچىسى قوشۇلىدۇ. يەنى S قوشۇمچىسى ئەمەس. ئالاھىدە ئۆزگىرىش بولدى دەپ بۇ ۋاقىتتا مەن ياساشلارنى ئۆگەنگەنغۇ بۇنىڭغا. ئۈچىنچى شەخستىن كېيىن پېئىللارنىڭ قانداق ئۆزگىرىش، قانداق ياسىلىدۇ دېگەنلەرنى. ئاشۇ قىسىمنى ئاڭلاپ چىقساڭ بولىدۇ. دەرس يۇتۇب قانالىغا يوللارلىقى قايتا ئاڭلايمەن دېسەڭ. He comes from Brazil. Comes from. She is Dutch دېدى. بۇ دېگەنلىك، يەنى، ئۇ دېگەن بىر گوللاندىيە دېگەن گەپ. يەنى گوللاندىيەلىك دېگەن گوللاندىيە مىللىتىنى نېمە دەيدىكەن؟ ئۇنتۇپ قالىدىكەنمەن ئۇنى. ئۇ گوللاندىيەلىك، يەنى ئۇ تۈرك دېگەن، ئۇ تۈرك دېگەن ئۇلارنى، تۈركىيەلىكلەرنى. ئەمدى گوللاندىيەلىكنى ئۇ گوللاندىش دېگەن بولغان، ئۇقمىدىم ئەمدى. شۇ داش دېگەن شۇ گوللاندىيەلىكنىڭكى ئىپادىلەيدىكەن. She comes from Holland دەيدۇ. She comes from، گوللاندىيەدىن كەلدى، يەنى گوللاندىيەدىن كەلدى. We are English دەيدۇ. We are English. We come from England دەيدۇ. بىز ئىنگلىز. بىز بولساق ئەنگلىيەدىن كەلدۇق. They are French. مۇ يەردە، مۇ يەرگە كەلدى. What nationality are they دېگەن مۇ يەرنى ئىشلەتسەڭ بولدى. What nationality are they? They are French. Where do they come from? They comes، ئەمەس، come from France. بولسا فرانسىيەدىن كەلدى. They are French. ئۇ بولسا، ئۇلار فرانسىيەلىك. They come from French. ئۇلار، France. ئۇلار بولسا فرانسىيەدىن كەلدى. French بىلەن France بىراز پەرقلەندۈرۈڭلار. French دېگەن گەپ فرانس تىلى، فرانسىيەلىك دېگەن مەنىسى بار. ئەمدى France دېگەنچۇ فرانسىيە دۆلىتىنى بىلدۈرىدۇ. فرانسىيە دېگەن مەنىسى. You are German دەپ سورىدى. You are German. You come from Germany. سەن گېرمان، سەن گېرماندىن كەلدىڭ دەپ. He is Greek. مانا گرېك دېگەن گەپ. گرېتسىيەنىڭ ئۇ دەيمەن. He is Greek. گرېك، گرېك، گرېتسىيەلىك دېگەن گەپ. He comes from Greece. Greece. You are Italian. You come from Italy. We are Norwegian. We come from Norway. They are Russian. They come from Russia. Russia. She is Spanish. She comes from Spain. Spain. I am Swedish. I come from Sweden. شۇ ماندا، مانداچە، ماندا يەنە ئۆزۈڭكى ئالاھىدىلىكىنى يېتىپ قويدۇم. قالغىنىنى ما بۇ ئېكسېرسايزغا قارىساڭلار، complete، complete دېگەن گەپ تاماملاش، تولۇقلاش دېگەن گەپ. They دېگەن گەپ بۇلارنى دېگەن گەپ. Sentence دېگەن گەپ. This دېگەن، this دېگەن ما ئۆتكەن نېمە، كۆپلۈك شەكىل، ما they دېگەن گەپ. Sentence دېگەن گەپ جۈملە دېگەن گەپ. جۈملە، گرامماتىكا دېگەن مەنىلىرى بار. ئەمدى sentences دېگەندىكىن بۇ يەردە جۈملە، گرامماتىكىلار دېمەيمىز، جۈملىلەر دەيمىز، جۈملىلەر. مىسالغا نېمە دەپتۇ؟ I come from England, but Stella. Stella دېگەن باش چىقىپ بولغان نېمىلەر بۇ. Stella دېگەن ئادەمنىڭ ئىسمى بۇ. Stella، بوش ئورۇن، come Spain. Stella، بۇ Stella دېگەن نەچچىنچى شەخس؟ ئۈچىنچى شەخس. شۇڭا مۇ يەردە نېمە دەيمىز؟ Stella comes دەپ ئالىمىز دېگەن. Stella comes from Spain. Stella بۇ، Stella بولسا ئىسپانىيەدىن كەلدى. ئاش كەينىدىكى، come نىڭ كەينىگە s نى قوشۇشنى ئۇنتۇپ قالماڭلار. ئىسىم ۋە ئۈچىنچى شەخسلەر كەلگەن ۋاقىتتا. ئەمدى بىرىنچىسىگە قارىساڭلار، we come from Germany. بىز بولساق گېرمانىيەدىن كەلدۇق. But Dimitr. Dimitr دېگەن ئادەمنىڭ ئىسمى بۇ. Dimitr. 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 Dimitr بوش ئورۇن Greece دېدى. گرېتسىيەدىن كەلدى. نېمە دەيمىز؟ Dimitr comes from. نېمىشقا comes from دەيمىز؟ Dimitr دېگەن ئۈچىنچى شەخس. تاغىنى ئۆزۈڭلار كۆرۈۋالساڭ بولدى. بىلمىگەن يەردە سورىساڭ بولدى. B قىسمىغا قالساق، write questions and answers دەيدۇ. سوئاللارنى يېزىڭلار، جاۋابلارنى يېزىڭلار دەيدۇ. He, Brazil, the US دەپ مۇنداق بېرىپ قويىدىكەن. بۇنىڭغا قاراپ نېمە دەپتۇ؟ Where does he come from? نېمىشقا مۇ يەردە he نىڭ كەينىدىن come كېلىپ بۇ s قوشالماپتىغۇ دەيسەن. يەنى ياردەمچى پېئىللاردىن كېيىن پېئىللار كەلسە، ئاشۇ پېئىلنىڭ ئەسلى شەكلى كېلىدۇ. ياردەمچى پېئىل بار پېئىلدىلا، بار جۈملىدە پېئىل كەلسە ئەسلى شەكلى كېلىدۇ. Where does، مۇ يەردە does دېگەن ياردەمچى پېئىل. بۇنى، ما comes نىڭكى، come نىڭ كەينىدىكى s، ما does نىڭ مۇ يەرگە يېنىپ كەلگەنچۇ. ئاشۇنداق دەپ چۈشەنسەڭ بولىدۇ. Where does he comes from? ئۇ نەدىن كەلگەن؟ Does he comes from Brazil دېدىڭ. ئۇ برازىلىيەدىن كەلدىمۇ؟ بۇنىڭ سوئالى does he. مەسىلەن، he comes from Brazil دېسەك، ئەمدى بۇنىڭ سوئال شەكلىچۇ does he دېگەن گەپ. شۇ بويىچە مەشىق قىلىۋالساڭلار بولىدۇ. قالغىنىنى ئۆزۈڭلار قىلىپ كېتەلەيسىلەر. ئەمدى 53-دەرسكە كەلدۇق. Lesson 53. 52-دەرستىن چۈشەنمىگەن يەرلەر بولسا ھازىر سورىساڭ بولىدۇ، 5-10 مىنۇت. داۋاملاشتۇرۇۋېرىمەن. سوئالىڭلار بولسا سورىساڭلار بولىدۇ، بولمىسا داۋاملاشتۇرۇۋېرىمەن. Lesson 53. 53. نېمىشقا an ئاپ قويدۇم ئەمدى؟ قاراڭلار. An، sorry. باشلاۋالايلىق ئەمىسە. دەرس كۆرۈنمىگەن بولسا كۆرۈنمىدى، كۆرۈنگەن بولسا گەپ قىلمىساڭمۇ كۆرۈنەتتى دەپ بىلىۋېرىمەن، ھە. ئاۋازىم ئاڭلانمىغان بولسا ئاڭلانمىدى دەپ ئىنكاس قايتۇرساڭلار، مەن ئاڭلانمىغىنىنى بىلىمەن. بولمىسا مەن ئاڭلىنىپتۇ، كۆرۈنەتتى دەپ كېتىۋېرىمەنچۇ. 53-دەرسكە كەلدۇق، 53-دەرسنىڭ An interesting. مانا دېگەنتى climate. Climate دېگەن ئالدىنقى قېتىم ئۆگىنىپ بولغانتۇق. ھاۋا كىلىمات دەپ. ئۆگىنىپ بولمىدۇقمۇ بۇنى؟ ھە؟ ياق. بۇ ھاۋا رايىنىڭكىنى ئۆتتۇققۇ. ئاشۇنداقمۇ؟ ھە، چاتاق بولات. No, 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 no. ھە، ماۋۇ قىزىقارلىق ھاۋا رايى. 51-دەرس ئۇ. An interesting climate دېدى. Interesting, interesting دېگەن قىزىقارلىق. نېمىشقا an دەپ قالدىم ئەگەر؟ An، a بىلەن an نى چۈشەندۈردۈممۇ يوقمۇ؟ ھە، چۈشەندۈرگەن، I كەلگەنلىكى ئۈچۈن. Interesting. سوزۇق تاۋۇش كەلسە an كېلىدۇ، بولمىسا قالغانلىرىنىڭ ھەممىسىگە a كېلىدۇ دەپ ئالغان. شۇ مانا ئالدىدا I دېگەن سوزۇق تاۋۇش. سۆزلۈكلىرىگە قارايتتى بۇنىڭ سۆزلۈكلىرى. ئوييو، سۆزلۈكلىرى خېلى باركەن بۇ. بىرىنچى سۆزنى دەپتۇ، mild دېدى. Mild دېگەن نېمە دېگەن گەپكەن؟ ئىللىق دېگەن گەپكەن. ئىللىق، مۆتىدىل دېگەن. يەنى ئۇيغۇرچە مۆتىدىل دەپ بىر بارغۇ، مۆتىدىل دەپ. Mild. ئۇستاز، ماۋۇ mild، warm، hot نىڭكى ئۈچنىڭكى بىر پەرقىنى چۈشەندۈرۈپ قويماملا؟ كېلىدىغان پەرق. Hot دېگەن ئىسسىق دېگەن گەپ. ئىسسىق، يەنى سىجاق دەپ قويىدۇ تۈركچىدە. ھە. ئەمدى warm دېگەن ھېلىقى نېمە، دىمىق، دىمىق بولىدۇ. مەسىلەن، ئۈرۈمچىنىڭ ھاۋاسى ھېلىقى بىر خىل تەلىس، ھېلىقى ئىسسىق، ئەمما ھېلىقى نەمسىز چاپلىشىپ كېتىدۇ ئادەمنىڭ كىيىمى. ئەمما قەشقەر تەرەپنىڭ، خوتەن تەرەپنىڭچۇ ئىسسىق بولىدۇ، ئەمما ھېلىقى كىيىم چاپلىشالمايدۇ، يەنى تەر، نەم ئەمەس دېمەكچى. مانا warm بولسا نەم ئىسسىق بولىدۇ. نەم ئىسسىق، يەنى ھېلىقى دىمىق دەپ قويىمىزغۇ بىز. ھە. ئەمدى hot دېگەن گەپ قىزىق، يەنى مەسىلەن، تۇرپاننى hot دەپ قويىدۇ. تۇرپان ھېلىقى ئىسسىق بولىدىغان ۋاقىتتا 50 نەچچە گرادۇس، 40 نەچچە گرادۇس بولىدىغۇ. ھە. ئاشۇ ۋاقىت hot دەيمىز. ھەرگىز ئۇنى warm دېمەيمىز. ئۇ warm دىن ئۆتۈپ كەتكەنچۇ بۇ. ئەمدى مانا mild دېگەنچۇ، ھېلىقى بىر خىل ھېلىقى ئادەمنىڭ يۈزىنى شۇنداق سىيپاپ كېتىدىغان بىر ئىللىق بىر ھاۋا بولىدىغۇ، ھاۋا ۋاقتى. بۇ قانداق ۋاقىت بولىدۇ دېسەڭ، مۇشۇ 2-ئاينىڭكى باھار پەسلى. ھە، باھار پەسلىدە بەك كۆپ كۆرۈلىدۇ. باھار 3-ئاينىڭكى 20لىرى، 21لىرىگە تاقاپ كۆرۈلىدىغان ھاۋا. ھېلىقى ئادەمنىڭكى بىر خىل ماڭغۇسى كېلىدۇ، مېڭىپ يۈرگۈسى، چېچىنى بىر ئوينىتىۋالاي دەپ قويىدىغان ۋاقىت بار، يۈزىنى سىيپاپ كېتىپ بىر خىل بەك يېقىشلىق شامال چىقىدىغان. ئىسسىقمۇ ئەمەس، سوغۇقمۇ ئەمەس، ئەمدى ھاۋا ئادەمگە يېقىشلىق دېمەكچى. ئاۋۇ warm دېگەن دىمىق، يەنى دىمىق دېسەك، نەم ئىسسىق، نەم ئىسسىقنى كۆرسىتىدۇ. مەسىلەن، ما ياپونىيەنىڭكى ھاۋاسى نەم ئىسسىقچۇ. يەنى ئىسسىق بولىدۇ، ئىسسىق بولىدۇ، سىرتقا چىقسىڭىز، ھېلىقى ھاۋانىڭ قىزىتىشى بىلەن بىرگە كىيىم چاپلىشىپ كېتىدۇ ئادەم تەرلەپ. يەنى نەم. ھە. Wet دەيدىغان بىر گەپ بارغۇ، wet دەپ ئالدىنقى قېتىم كۆرۈپ كېتىپ. Wet دېگەن ئاشۇ نەم دېمەك، يەنى نەملىك. تامام، بىلىۋالدىم. Mild دېگەن يەنى يېقىملىق، يىلىمان، سۇس، ئىللىق شامال دەپ بىر شاماللار بارغۇ. ئاشۇنىڭدىكى. ئولۋېيز دېگەن داۋاملىق دېگەن گەپ، داۋاملىق، يەنى. بۇنىڭكى ئالدىنقى قېتىم سۆزلەپ ئۆتۈپ كەتكەنتۇق. نورس. نورس دەيمىز، بۇ تەتۈرچۇ. مەسىلەن، ماڭا نى كەلسە، ھېلىقى نورس دېگەن ئاۋۇ نېمە، شىمال تەرەپ بولىدۇ، شىمال. مەسىلەن، نورس كورېيەن، ساۋس كورېيەن دەپ ئايرىلىدىغۇ نېمە. شىمالىي كورېيە، جەنۇبىي كورېيە دەپ. نورس. نورس. ما ز، ز تەلەپپۇز قىلىنىدۇ ماۋۇ. نورس. ھەممە ۋېت باركەن، مەيدىن باياتىن سۆزلەپ، باياتىن دېگەن. نورس دېگەن ئاشۇ شىمال تەرەپ دېگەن گەپ. ئىست دېگەن گەپچۇ؟ شەرق تەرەپ دېگەن گەپ. مەسىلەن، ئىست تۈركىستان دەپ بىزنىڭكىنى تۈر ئىشلىتىمىزغۇ. ئاشۇنىڭكى. ئەنە بۇنىڭكى تەتۈرىسى بارمىكىن؟ ئىستنىڭكى. ھە، بايا بار باركەن. مانا بىرلەشتۈرۈپ كۆرسەكلا، جەنۇب شىمال دېگەن. نورس دېگەن شىمال، ساۋس دېگەنچۇ جەنۇب بولىدىغان گەپ. S O U، ساۋ، ساۋس. ساۋس كورېيە. ساۋس دەپ. ساۋس دەپ ئىشلەتسەڭ. ز، ز چىقىدۇ ئاخىرى. S O، سو، ز. سوس. سوس دېگەن جەنۇب بولىدۇ. نورس دېگەنچۇ شىمال بولىدۇ. ئەمدى ئىست دېگەنچۇ شەرق بولىدۇ. ۋېست دېگەنچۇ ۋېست. بۇ شىمال، ئۇ نېمە، غەرب بولىدۇ. غەرب، غەرب. ۋېست. ۋېست، غەرب. ئەمدى ۋېت دەپ قويۇپتۇغۇ مەيدە. ۋېت دېگەن ھېلىقى نەم دېگەن گەپ. نەم. دىمىق. نەم. ھېلىقى يەنە بىرسى زەي يەرنى كۆرسىتىدۇ. زەي بىر يەردە زەيلىكلەر بارغۇ، ئاشۇ يەرنى كۆرسىتىدۇ. نەم، ھۆل، زەي دېگەن گەپ. ۋېت. ئۇنىڭ كەينىدىن سېزون دېگەن گەپ بار. سېزون. سېزون دېگەن گەپ پەسىل دېگەن گەپ. سېزون، پەسىل. نەچچە پەسىل بار بىر يىلدا؟ تۆت پەسىل. سېزون. ئاشۇ يەردىكى پەسىل ھەم شۇ. سېزون. سېزون. بەست دېگەن گەپ ئىنتايىن دېگەن گەپ. ئەڭ دېگەن گەپ. بەست. بەست. مەسىلەن، he is my best friend دەپ قويغان گەپ بار. He is my best friend. She is my best friend دېگەن گەپ. ئۇ مېنىڭ ئەڭ يېقىن دوستۇم دېگەن گەپ. ئەڭ يېقىن دېگەن گەپ. ئەڭ يېقىن دوستۇم، بەست فرېند دېگەن گەپ. نايت دېگەن گەپ كەچ دېگەن گەپ. مەسىلەن، گۇد نايت دەپ ئىشلىتىدىغان گەپ. گۇد نايت. گۇد نايت. رايز دېگەنچۇ كۆتۈرۈلۈش دېگەن گەپ. سانرايز دەيمىز. سانرايز. قۇياش كۆتۈرۈلمەك دېگەن گەپ. قۇياش كۆتۈرۈلمەك. سانرايز. رايز، كۆتۈرۈلمەك. ئېرلى دېگەنچۇ ھېلىقى بالدۇر دېگەن گەپ، بالدۇر. مەيەردە ما خېت يېزىپ قويۇپتىغۇ. خىتايچە بۇ گەپ ئەتىگەن دېگەن، سەھەر دېگەن گەپقۇ دەيمەن بۇ. ئەمما ئېرلى دېگەن گەپ بالدۇر دېگەن مەنىسى. ئېرلى، بالدۇر. ئەمدى رايز دېگەنگە كۆتۈرۈلۈشكەن، ئەمدى چۈشۈش نېمە دەيمىز دېسەڭلار؟ سېت دەيمىز، سېت. يەنى ئولتۇرماق، ئولتۇرماق دېگەن گەپقۇ سېت. سېت. سىت داۋن، سىت داۋندىكى سېت ئەمەسمۇ؟ سېت. سىت داۋن. بۇمۇ قۇياشنىڭكىنى كۆرسىتىدۇ. قۇياشنىڭ ئولتۇرۇشى، مۇشۇنى ئىشلىتىمىز دېگەن گەپ. لەيت دېگەن گەپ كېچىكىپ قالماق. ما لەيت بىلەن ماۋۇ ئېرلى ئىككىسى نېمە؟ نېمە ھېلىقى؟ نېمە دەپ قويىمىز؟ قارىمۇ قارشى سۆز دەپ قويمىدۇق. ما لەيت دېگەن كېچىكىش، ما ئېرلىچۇ بالدۇر دېگەن گەپ. مۇشۇنىڭ مەنىسىنى چۈشەنسەڭ بولىدۇ. لەيت، لەيت دەيمىز. دونت لەيت دەپ قويىمىز. كېچىكمە دېگەن گەپ. دونت لەيت. سورى، ئاي ئەم لەيت دەپ قويسىلەر. سەن دەرسكە كېچىكىپ قالغان بولساڭلار، بىر يەرگە كېچىكىپ قالغان بولساڭلار، سورى، ئاي ئەم لەيت دېسەڭلار، كەچۈرۈڭ، مەن كېچىكىپ قالدىم دېگەن گەپ. باشقىلارغا كېچىكمە، كېچىكمە دېگەن، كېچىكمە دېسەڭلار، دونت لەيت دەپ دېسەڭلار. ئىنترېست، ئىنترېستىڭ دېگەن گەپ قىزىقارلىق دېگەن گەپ. ئىنترېست دېگەن گەپ قىزىق دېگەن گەپ. ئىنترېستىڭ دېگەن گەپ قىزىقارلىق دېگەن مەنىدە. ئىنترېستىڭ، ئىنترېستىڭ. ئىنترېست، ئىنترېستىڭ. مەسىلەن، what is your interesting دەپ، سېنىڭ قىزىقىشىڭ نېمە دېگەن دەپمۇ سوراپ قويدى. ئەمدى ئۇ ھېلىقى فېيۋورىت بىلەن بىراز پەرقلىق. ئىنترېست. ئۇنىڭ ئاستىدا سابجېكت. ما سابجېكتنى كۆپ ئىشلىتىدۇ، ما سابجېكت دېگەن. مەسىلەن، ماقالىڭىزنىڭ تېمىلىرىغىمۇ، ئۇنىڭ كەينىدىن ماۋزۇ، يەنى گەپنىڭكى تېمىسى نېمە دېگەندەكچۇ. ئۇنىڭ كەينىدىن ماقالىنىڭ مەزمۇنى، ئۇنىڭ كەينىدىن كەسىپكىمۇ مۇشۇنى ئىشلىتىدۇ. كەسىپكىمۇ. مەسىلەن، my subject دەپ ئىشلەتسەم، مېنىڭ كەسپىم دەپ. ئەمدى بۇنىڭ مېنىڭ كەسپىم دېگەن ئاتالغۇلىرى بار. مۇشۇنى ئىشلەتسەڭ بولدى، مۇشۇ مانا مەنىدە كېلىۋېرىدۇ. كونۋېرسېيشن. كونۋېرسېيشن دېگەن گەپ دىئالوگ دېگەن گەپ. كونۋېرسېيشن، دىئالوگ. كونۋېرسېيشن، دىئالوگ. كونۋېرسېيشن. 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 سابجېكت. سابجېكت. بىر قېتىم ئوقۇيتى. مايلد. مايلد. ئىللىق، يېقىشلىق. ئولۋېيز. داۋاملىق. ئولۋېيز. ئولۋېيز. نورس. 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 شىمال. ئىست. ئىست. شەرق. ۋېت. ۋېت. نەم، زەي. ۋېست. ۋېست. نېمە، غەرب. ساۋس. ساۋس. جەنۇب. سىزون. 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 پەسىل. بەست. بەست. ئەڭ. نايت. كەچ. نايت. كەچ. رايز. كۆتۈرۈلمەك. رايز. كۆتۈرۈلمەك. ئېرلى. بالدۇر. ئېرلى. بالدۇر. سىت. سىت. ئولتۇرماق. پەسلىمەك، تۆۋەنلىمەك. لەيت. ھە، بۇ، ماۋۇ سىت دېگەن پەسلىمەك، تۆۋەنلىمەك بولغان ۋاقىتتا، بۇ قۇياشنىڭ تۆۋەنلىمىكى، قۇياشنىڭ پەسلىمەك، تۆۋەنلىمىكىگە قارىتىلدى بۇ. ئۇ ھېلىقى باشقىنىڭ تۆۋەنلەش، پەسلىشى، مەسىلەن، سۈرئەتنىڭ تۆۋەنلىشى، سۈرئەتنىڭ چۈشۈشى دېگەندەك نېمىلەر ئىشلەتمەيمىز بۇنى. لەيت. لەيت، كېچىكىپ قالماق. لەيت، كېچىكىپ قالماق. ئىنتېرېستىڭ، قىزىقارلىق، مەنىلىك، ئەھمىيەتلىك. سابجېكت. سابجېكت، تېما، ماۋزۇ. كونۋېرسېيشن، نېمە، دىئالوگ، دىئالوگ. ھە، بۇ ئۇيغۇرچىدا مانا ئەمدى ما كونۋېرسېيشننى دىئالوگ دېمەي، دىئالوگ دېسەڭمۇ بولىدۇ. ئەمما سۆزلىشىش دەپ ئالساڭ توغرا، دەل توغرا چىقىدۇ، سۆزلىشىش دەپ ئالساڭ. ئەمما دىئالوگ دېگەننى دىئالوگ دەپ ئالىدۇچۇ، دىئالوگ دەپ. دىئالوگ دېگەن ئاشۇ، ئاۋۇ. ئەمما كونۋېرسېيشنچۇ، تاغدىن باغدىن سۆزلىشىش. كونۋېرسېيشن. يەنى گەپ قىلىشىپ ئولتۇرۇش، غەيۋەت قىلسۇن كونۋېرسېيشن. بۇنىڭ ئاستىدا نېمە باركەن؟ In the north دېگەننى، in the north of England. يەنى تېكىستكە قارا، تېكىست. تېكىستنى باشلاپ كېتىمىز ئەمىسە. مەن مانا بىر دەرسنى بىر ساقلىۋالاي، ئۇنىڭ كەينىدىن باشلايلى. يەنى ساقلايمەن، ئۇ چۈشۈپ بىردەمدىلا چىقىمەن، ھە. 10 سېكۇنت كېتەر كەتمەس.